আশা করি আমরা ভালো আছি। আল্লাহ তাআলা আমাদের এই কোরআন শেখার যারা মেহনত, এই মেহনতকে আল্লাহ তাআলা কবুল করুক এবং যারা মেহনত করছে তাদেরকে আল্লাহ তাআলা মেহনত করার জন্য আরও বেশি বেশি তৌফিক দান করুক, আমিন। এবং কি যারা নাকি এখন পর্যন্ত আমার চ্যানেলকে সাবস্ক্রাইব এবং বেল আইকন বাজান নাই, দয়া করে সাবস্ক্রাইব এবং বেল আইকন বাজিয়ে দিবেন। সূরাতুল বাকারা শেষ হয়ে যাচ্ছে, দোয়া করবেন যাতে আরও বেশি বেশি আমিও আপনাদেরকে ভিডিওসগুলি আপলোড করতে পারি। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু ইযা তাদায়ানতুম বিদাইনিন ইলা আজালিন মুসাম্মান ফাকতুবুহু। يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل وليكتب بينكم كاتب بالعدل وليكتب بينكم كاتب بالعدل ولا يأبى كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليكتب بينكم كاتب بالعدل ولا يأبى كاتب أن يكتب كما علمه الله فليكتب ولا يأبى كاتب أن يكتب كما علم الله فليكتب ولا يأبى كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا فإن كان الذي عليه الحق فسفيها فإن كان الذي عليه الحق سفيها فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل
وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم واستشهدوا شهيدين من رجالكم واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان فإن لم يكونا رجلين فرجل وامرأتان فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة ذلكم أقسط عند الله وأقوم للشهادة ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها فليس عليكم جناح ألا تكتبوها فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم وإن تفعلوا فإنه فسوق بكم وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله واتقوا الله
ويعلمكم الله ويعلمكم الله ويعلمكم الله والله بكل شيء عليم والله بكل شيء عليم والله بكل شيء عليم صدق الله العظيم